آهن، ٻڌجانء مسلمان، ڏک کان ٿو ٻڌايان. سائين فرمايو ته ابا هي آيا آهن پاڻ ۾ ڀائر آهن، هنن جو پيء پنهنجي حياتيء ۾ هنن کي زمين ورهائي به ڏئي ويو آهي، کاتو به ڪري ڏئي ويو آهي، ڌيئرن جي لاء پوڙهي گراٺ به نه ڇڏي آهي. سڄي پٽن کي ورهائي ڏئي ويو آهي، کاتو ڪري ڏئي ويو آهي. هاڻي ڀينرن ڪيس وڌو آهي، ڀينرن ابا سڀئي سياڻا هو، جنهن جو کاتو تنهن جي. ها جنهن جا ڪاغذ تنهن جي گاڏي، جنهن جا ڪاغذ، اهو پراڻو دور ته جنهن جا ڪاغذ تنهن جي گاڏي، هاڻي جنهن وٽ پسٽل تنهن جي نه ويندم هيڏي هوڏي ڀؤ ڇو ٿو ٿئي، هاڻي جنهن وٽ پسٽل تنهن جي گاڏي. هائي هائي موبائل جي ڪري جوان روڊ تي ليٽيو پيو آ، ڏهين پندرهين هزارين جي ڪري ڪپجي ويا. ظالمؤ! اهو نٿو خيال اٿيو ته ڪنهن جي آنڊرن ۾ گولي ٿا هڻون ويهين پنجويهين هزارين موبائل جي ڪري؟ ڪنهن جا ٻچا يتيم ٿا ڪيون لک جي موٽر سائيڪل جي ڪري؟ ڪنهن ماء جي جهول خالي ٿا ڪيون هزارن جي ڪري؟ ڪنهن ڀيڻ کان ڀاء کسيون ٿا هزارن جي ڪري؟ ڀلي جيئن وڻيو تيئن ڪيو، هتي توهان جو ڏاڍو آ پر اڃا ٻيو به ڏاڍو آهي. لمن الملڪ اليوم لمن الملڪ.